ناظرے کے ساتھ ساتھ یہاں پر قاعدہ کی بھی تعلیم کا اہتمام ہے, اور قاعدہ اس طرز پر پڑھایا جاتا ہے کہ اگر قرآن مجید کھول کر کہیں سے بھی جوڑ کر لیا جائے تو وہ آسانی سے کر سکتا ہے بچہ. تو یہ جوڑ پیش کرنے کے لیے میں دعوت دوں گا حسین بٹ کو. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ الحدید مدنیہ. سین باز وسب باز وربا سب حاز ورحا سب حا لام لام ذلیل سب حا لل لام کھڑی زبر لا للہ حاضر ہی للہ میم علی زہر ما فا سین زیر فس ما فس سین زبر سا میم کھڑی زبر ما فس سما واو کھڑی زبر وا سما وا تازرتی سما واتی واو لام زبر ول درواز بر او ول او واضحی ول او وی آگے وقف ول او سبح للہ ما فی السماوات ول او واض بر وا آپے ہو واہو واو لام زبر ول واہو ول عین زبر آ زایا زی زی عزی زالام پہ زل عزیز الحاز برحا کاف یازر کی حاکی میم پیشمو حکیم آگے وقف حکیم وہو العزیز الحکیم لام زبر لا ہا الٹا پیشو لہو میم لام پیشمو کاف پیش کاف پیش کاف سین پیش کس ملکس سین زبر سا میم کھڑی زبر ما سما واو کھڑی زبر وا سین زبر سا میم کھڑی زبر ما سما واو کھڑی زبر وا سما وا تازتی سما واتی واو لام زبر ول درواز بر او ول او واضح زی ول او زی آگے وقف ول او لہو ملک السماوات ول او یا حا پیش یح یا کھڑی زیر یی یحیی واو زبر وا یحیی وا یا پیش یو میم یا زیر می یو می تا پیش تو یو می تو آگے وقف یو میت یحیی و یو میت واو زبر وا ہا پیش ہو واہو واو زبر وا واہو وا عین زبر آ لام کھڑی زبر لا علا کاف لام پیش کل لام زیر لی کلی شین یاد و شی دا دو زیر ان شی ان قاضبر قا دال یازر دی قدی و دو پیشن قدیرن آگے وقف قدیر و هو على كل شيء قدیر صدق الله العظیم. يا سعد من سمع الحديث بقلبه نال النظرة ذاك خير المغنم آل النجاح جوزيتم عن جمعنا رأي الإله بجنات وتنا.